Bismillahirrahmanirrahim. Thümme züledat. Ji marifa ê pênca züledat. Ê xwe edat. Edat şewe ye el, ele. Yani ik el tedayî. Tamam. Ja edat ele indel Halil ve Siboyi. Ne var ya? Neresi? Cem Halil ve Siboyi ele. Yani bir edat-ı tarifi ele. Tamam. Tamam. Hmm. لا لام واحدة نه لام تانية. خلافا للأخفش إخفاش قلت لام تانية. فهمت كيف؟ Neresi? وتكون للأحد جانا أف ال جبو أحديتي نحو في زجاجة الزجاجة جاردن أحد ذكري أو بلي درباس في إشارة بالويفاي. Evet, tamam. في زجاجة شوشة ده الزجاج أو شوشة أو شوشة وقت بيجي هو. Tamam. وجاء القاضي أجمع الإفلام أحد ذكري شيء أحد ذهني آه ذهني. Tamam. يعني أو قاضي كو أمزان مشهور يمكن بين خارجي يمكن بين يقول شان جد ذهني خل بيجي خارجي. Tamam. مثلا إمام محلي بليت بجال إمام يعني أو إمام يكم زان. Tamam. أو للجنس جانا ألجبو جنسيتي نحو أهلك يعني جنس يعني حقيقة ماهية نحو أهلك الناس الدينار بلنا هلاك إنسانا جنس دينارا دينار يعني زير. Tamam. تمام يعني نه تمام يوان جنسي وماهيته. Tamam. يعني ماهية إنسان إنسان الناسوجي الفام الناسجي أو جنسي. وجعلنا من الماء كل شيء مجران يجي جنسي آوي هر تشتي ساخ مج آوي شكل جنسي وي ليش فلان آف فلان آف. Tamam. فهمت كيف؟ Neresi? أو لاستغراق أفراد يجب استغراقا يعني خدا دقرة أفراد جنسي تف نحو خلق الإنسان ضعيفا هاتنا خلقان تمام إنسان ضعيف تمام فردي وان. تمام دين استغراق أفرادي في استغراق أفرادي أنا متى دا بيجي وقت كل بيني ومعنى حقيقة به استغراق أفرادية كل بيني معنى مجاز به استغراق الصفاتية. Tamam. تمام Tamam. خلق الإنسان يعني كل الإنسان تبيجي ورا بس كلمة شيء إنسان فدي إنسان بيديشي. Neresi? يا أو صفات يجب استغراق الصفات جنسي وكزيد الرجل زي تمام إسلامه يعني تمامي أوصاف إسلام قنج خدا قلتيه. Neresi? غالبا غالبا زيد كل رجل أما مجازي شو تمام إسلام يعني وصفواني قنج خدا قلتيه. Neresi? النوع الخامس من أنواع المعارف ذو الأداة إيه بينجاز تشيشي معرفة شيء إيه خوي أداته نحو الفرس والغلام وكفانا. والمشهور بين النحويين مشهور أرى نحويا دا أن المعرفة أل عند الخليل تبيجن أساس معرف ألا لجام خليل نوري. Neresi? واللام وحدة عند سيبويه بين جام سيبويه واللام تدي حال متى دا وري نقوت من القرى مشهور نقوت يا Neresi? متى دا القرى مشهور يقول. Neresi? ونقل ابن عصفور الأول عن ابن كيسان ابن عصفور فياج ابن كيسان نقل كريه تمام. Neresi? أري يعني إيقوتنا معرف السر هذا ابن كيسان نقل كريه والثاني عن بقيتنا إيقوتنا لام تديش نحوية دي فهمت كي؟ Neresi? ونقلوا بعضهم على الأخفش شنكيا إيقوتنا لام تديش أخفش أو كرني نوري. Neresi? شغل ما تبتش قلت أخفش نوري شنو Neresi? أخفش نقل. وزعم ابن مالك ابن مالك قلت أنه لا خلاف بين السيبويه والخليل قلت أساس اختلاف آراء السيبويه والخليل داتنا في أن المعرفة أل قلت هديش قلت معرف أله. Neresi? لما مثلا قلت قلت بو ال عند الخليل والسيبويه في الجغرافي ابن مالك قلت بوها. Neresi? فهمت كيف؟ Neresi? يعني بين جام خليل والسيبويه هدوش معرف أله وإنما الخلاف بينهما في الهمزة ابن مالك بيجي باختلاف آراء الهمزة ده الزايدة هي مصية للسلف حرف تعريف ده أما همزة زايدة هي أصلية سيبوهي قوتية زايدة خلقي قوتية قد بيجي لام تاني حرف أو يجبو تعريفه. أخفاش قوتية أصلية قوتنا أخفاش سلف بيجي شيء خليل فهمت كي؟ Evet. حال بوكيد بهل قوتية أساس معرف أله سيبوهي قوتية همزة زايدة سرارتنه. Evet. سرهف حرف تعريفه همزة زايدة وقت عنصر سرهف أمره سرهف أمره. Evet. أما ألفاوي زايدة. Neresi? يعني زائدة فيه لا زائدة عليه. Tamam. يعني زائدة فيه نروي دا زائدة. واستدل على ذلك إجا ابن مالك دليل أخوانية سيبوهيج بيجا معرف أساس السر هذا أما لا ما يزيد همزة زيدة بمواضع أولادها من كلام سيبوهي بينكي جيا وأنيش كلامي سيبوهي دليل أخوانية. Tamam. إيه؟ متلخص في المسألة. وتلخص في المسألة ثلاث مذاهب. خلاص بود mesele da demek derse da sê mezhebe ne. Neresi? Hatta civara yaz ki, yanlış Neresi? yaz ki. Ve telhis yaz ki, ve telahhasa de. Anladın? Tamam. أحد ويجبر هر سي مذهبه أن المعرفة ال والألف أصل وكخليل. ال سر هذا وألف أصلية. الثاني أن المعرفة ال والألف زايدة وكاسبوه. فهمت كي؟ بسر هذا أما همزة زيادة. الثالث أن المعرفة لام واحدة أخفشت بلام تاني. فهمت كي؟ Neresi? والاحتجاج لهذه المذاهب يستدعي تطويلا لا يليق بهذا الإملاء. دليل آني نجوان مذهب را درجاية خوازه نه لايقي ذي كتابة كنه. فهم كير؟ Neresi? أم هرن. Neresi? وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.